سلام سلام ጥዕና ሃበለይ ናይ ሰናይ ዘመን ኩሉ ተኸታተልቲ ዩቲዩብ ቻነል ከመይ ትኾኑ ከመይ ወልኩም ከመይ ናብዛ ሰዓት እዚኣ በፂሕኩም ኣነ ሰላምዬ እግዚአብሔር ይመስገን ሰላም ክትኾኑ ናይ ኩሉ ግዜ ትምኒተ እዩ ናብ ቻነለይ ሓደሽቲ ትመፁ ዘለኹም ላይክ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑኹም ቤተሰብ ዝኾንኩም ድማ ከንቀደምኩም ሃናፃይ ዝኾነ ርእይቶኹም ኣይፈለየኒ ናወልኩየ لما أنت دما حصل زلت فيديو حزلكم مزي اللهم بس دما كمزي أو سئلي تريوه زلهم أو زي سومنزي أو إثيوبيا أو زجات أما فيديو بتعبي أزيو حدقنيا زخانة فيديو بتعمل حماق فيديو أنا كير هون إجابة رملكا أير إني كري هون أيدلني أو زي نجرزي كان فيديو سب كمتينا تزارو زنور أفت كومنت جن بزعم حمقنا أسكح خح فيديو كم زخانة إمزا بزارو زلو كان استمليت فيديو ولا ملو عير أخوي بجرش عير أخوي وجن بدك بفوتو أزي بز حساب جن لحزن ريه إن لي رأخ كل مغنيات كعا ما أنني أنا اللي رأخ هو نجار أو حلنا يكوفنا على قد تفكر حلنا كخير سلا زي كليو نايو بسنكزي أو نحنا أو سد زلنا أو وش تجري أو زحلف عامات كنات كجمر كله زكنات زحلفة انت عينت سنلبونا كم عينت كم زوننا ما أنني وسوق صحته إلى يودنيا كيد مؤذن ورنا حزل لنا أو مغوم أو كل ذكراوي زليو عد زنورو أو عد زنورة حماغنا جرات وسدت كوين نقعة أو السوشيال ميديا وزرونا يوم حماغنا جرات أو رأسنا تسجلوا يركب بخامي مخنات خيداي كلنيو كافتك أو زي فيديو زي كافت أنا جربنا دنقل ولا كلنا جرجل بزحت تجارو بقى بتعمي كان حماق كاني تقولون بتعمي كاكاو دري منا ملالي يسرع له هذا فيديو مالتي بزم زكاو دزلو تجارو خوينهم سي هذا حدش تجارو اليوم مزيهم ويس سوف عزوان كباي زنورة فيديو زي نورم جوال لي نورم ما جمع عزوان كباي نفسد زنورة رسب أو تجراي كله بتخرج كير لكتات هلو سلالنا برا تجراي شعيتو تاي نيرة كينات تجميرة تبيلا كشكاتا كينات تطوتفل كشات هزلا ساعاتكوا ما نيوم تقراوي إس تاي تبعله ويد ما تاي وعله إلا سوشيال ميديا ياتي أو سوشيال ميديا كل جزء أفتشعيت أسنا عسنا ورا ليلك أغذنا ورا فيديو خاعة كل جزء بتعمل أزوي محزني حماق بدأ بقى فيديو إنه كافته واحد كحلنا كرتي يخر بزح فيديوهات اللي كله أيقونة بزح فيديوهات اللي كحلنا زي يخلو جد كم يرسي عنقو تمالي سدت أو سدت نيرة محواتنا لحد لا أتيو أتوبوس ملئتي فنجي دورين كقصلوهم كم يرسي عنقو كم يرسي عنقو تمالي وتهدر كوينو تتحزو أو إدم أتيو مسكال لا أسر ودي مسكال بقع بس مسلا سيلكات حارد أخا لسه بقع بخراي حاردون دي كما يرسي عنقو أو درقولو أو زنابرا ناي من إسهي هلقيت قدالين تيجتن ويلافتا قدال ودا إتا ويكعات إيتو هلوم تيجتن قدالين لات أنا قدلو نورز كما يرسي عنقو هزاون تقولو تري لهم بإذن ناي دمتي ناي إذن تيجت كي يسمعوا إذنهم أكخهم لا يقدل لا تدوري النور لا تقتلوا النور كما يرسع خنقو قدت مالي أو تكذا سو بهوتنا هالليلة وقال لا تدوري كما يرسع خنقو ستمالي سو بهوتنا هاللي حوق أصيلهم سجا أو سيلهم لا والعسي كما يرسع خنقو أنا من نجار ما كان حلنا كذا كألن بجرش مالت كذا كام حرايسي سلم تايون صبغ نجار تمني هو دم صبغ نجار تصبحه أنا ليش صوم يتمثلوا
ገዛኹም ለይኮሰርኩም ገዛ ዳማትኩም ክስታር ኣይፍቀድን ኣይከኣልን እውን እዩ እና ተዝከኣለና ናባዕልትና ተንኸውን ዳይምበይ ናባዕልኻ ሓዲካ ልማትካ ማርሲ ኣነ ጽቡቕ ኮይና ኣይተሰማዓንን መቸም ሰሙኑ እንደሉ ነጥዕኒ ይጎራሉ ጽቡቕ ይሰማዓለን ዘለኻ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኩሉ ይፈልጥሎ የውዚ ካብኻስ ዝሓፍትና እዚኣ ስእሊ ትርእዋ ዘለኹም ማለት እዩ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ማርያምን በቃ ልምስምዑ በጣም ልገርም እና ካን ካልአይቲ ቪዲዮ ልማርም በቃ በጣም ስምዒታዊት ኮይና ማለት እና ካን ካልአይቲ ቪዲዮ ልሒዘያ ልመጻኹ ከዓ ናይ ዝሓፍትና እዚኣ እያ بحقي بطعم قرمي لك بخامي يجمر كاس بخامي ميخا تودو نان استحفتنا لكس كل اللي سحق كل اللي تجاوته كل اللي تخدنا كل على السوشيال ميديا لوز أصي حجوس مالت حجوس يو مالت يخوني وقع أنا كأمني كالكوني بحلا ندحر كم وغيره مچم منن كتف لا يتخيلني እና كولا زدلو زيون كورات حواتي كاب سمعت وصيلنا استي كل ነገር ክንክንኸይና ክጽግመና ይኽእልዩ ክንጅገር ክንክልና ሰብ ክጠልመና ይኽእል እዩ ጥዕና ክንስእን ንኽእልና ዝኣመና ኢየሱስ ተቐንደዚ ኣብዚ ውሽጢ ኣብዛ ዓለም እዚ በቃ ኣብዛ ንሕና ንነብራላ ወይ ድማ ኣብዚ ግዜ እዚ ኣቸጋራይ ኮይነሎ ብዝኣመንካ ኢየሱስ ምጥላም ይበቃ እሞ ክቡራት ኣሕዋተይ ኣንሕና ካብ ኩሉ ግዜ ላብ ሰብ ክነማዕዲ ናፍቶ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ኣምላክ ክነማዕደኘና ተስፋናሲ ላብ እግዚአብሔር ኮውን ልገበርና ንግበር ሓጢያትን ዝክፈራህ ጽቡቕ ንስራሕ ሕማቕ ንስራሕ ልኾነ ይኹን ክጠፍአና ይልጠፍአይ ጥፈናሲ ልገበርና ንግበርሲ ናፍቶ ሰማይን ምድርን ዝፈጠረ ንጸጋዕ ጌጋ ሰሪሐንዴ ሕማቕ ገይረንዴ ተታሊለንዴ ከምዚ ገይር ሰብ ጠሊሙን እንዱ እኛ ኢልነስ በተስፋይ ነቁረጽ ነጋን ሎምን ክልተ እየን ነጋና ዓላ ማዓልትያ ሎም ኸዓና ዓላ ማዓልትያ ሎም ብዙሕ ትጭነቕ ብዙሕ ትሓዝን ብዙሕ ትስንት ኸይልኻ ነጋ ከዓ ብኸመይ ህይወትካ ከም ዝቕየር ከዓ ኣይትፈልጥን ኢኻ ሓደ እግዚአብሔር ዝፈልጦ እና በይዛኻትን ኮራት ሕዋተይ በዝተኽኣለና መጠን ጠንካራታት ክንከውን ንፈትን በዝተኽኣለና መጠን ከዓ ጸሎት ነጻለት በዝተኽኣለና መጠን ከዓ ዘለና ችግርና ዘለና ጸገምና መፍትሒ እግዚአብሔር ካብ ኮነ ላብ እግዚአብሔር ክንብል ኣለና እግዚአብሔር ብሹምና ምጽዋዕ ለይኮነ ምጻም ምጽላይ ምስጋድ በቃ ጸሎት እግዚአብሔር ክንገብርኛና ኮራት ሕዋተይ እግዚአብሔር አምላክ እዚ ዘመን እዚ ነበራያ ነበረ ኮይኑ ክተርፍ ሓድሽ ዘመን የምጽልና ሓድሽ ዓመት የምጽልና ታሪኽና ይቀይረልና ታሪኽና ይኩል ዓለም ናይ ንሕና አፍሪካውያን ዘለና ለይኮነስ ኣብ ኩሉ በቃ ዓለም ይዝህዝ ያተልዋትና ሰላሙ እግዚአብሔር አምላክ ይላኸልና ናወልኩ ነለማዓንቲ ቪዲዮ እዚኣ ትመስል ነይራ ብኻሊ ቪዲዮ ክስካብ ንረኸብ ሰላም ወሰናይ ንዓኹም ዳልኩ ፍለኩም የ ላይክ ሰብስክራይብ ብምጋር ቤተሰብ ኩኑ ኢኹም ሰላም ንዓኹም